صل علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس سیدزادے دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی۔ میں اخیر دی ڈپٹی، شام دے مسافر سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین مومنات اس دنیا توں چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن، اے ساݙے نام لیوائن۔ سارے صلوات پڑھو۔ مومن دی موت نہیں ہوندی، تبادلہ ہوندا ہے، انتقال ہوندا ہے۔ مویا تاں مردود، نہ فاتحہ نہ درود۔ مومن دی موت مولا علی دی ملاقات دا بہانہ ہوندا۔ ملاقات ڄاݨدے ہو؟ ملاقات دا صرف حکم ہی وی من، سوچے نہیں، سوچݨا ہی تاں من نہیں، منݨا ہی تاں سوچ نہیں۔ جیڑھا ہے کوئی نہ، کہیں نال لاویں نہیں۔ جیڑھا ہے ہی کوئی نہ، کسے نال لاویں ہی نہیں۔ میں تاں صرف سچی دھی دے بابے دا ہکو فرمان ڄاݨداں۔ شیعہ سنی دی بات نہیں، کہیں قوم دا ناں نہیں، کہیں شہر دا ناں نہیں، کہیں ملک دا ناں نہیں۔ او بندہ بھاویں اتھائیں ہووے، او بندہ بھاویں کتھائیں ہووے، او بندہ بھاویں انہائیں ہووے۔ سیدہ دے بابے دا فرمان ہے، سئیݨ دے بابے فرمائے، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ وت سئیݨ دے بابے فرمائے، یا علی، حلالی تیکوں چھوڑ نہیں سڳدا۔ بات حلالی تے حرامی دی ہے، شیعہ سنی دی نہیں۔ ہݨ تھکے تے ٻیٹھے ہی وے۔ تے میں اڄ صرف ہکے پیر دی تریجھی مجلس پڑھدا پیا۔ پیر سوہݨا کتنی؟ سویرے آیاں، وت آیاں، ہݨ ولا آیا۔ تریجھی دفعہ جو آیاں، میکوں ایویں لڳدے او پہلے آلی نیاز ہی ہوݙاں مک ڳئی ہوسی۔ ہݨ تہاݙا پروگرام ہے کوئی سݨݨ دا؟ مجلس ہئی، او رہ ڳئی ہے۔ مومن شودے روندے پٹیندے رہن، کجھ باقر دی مہربانی ہے۔ جیڑھا جیڑھا بندہ جیکوں جیکوں تے جیویں جیویں تے جتھاں جتھاں پیر منی ودے، شالا بروز محشر اوندے رلے ہووے۔ جیڑھا خوش نہیں، او آمین نہ آکھے۔ دعا چنڳی نہیں۔ پیر ٻیٹھا ہووے جنت دے ٹکٹ ونڈیندا، منݨ آلا ودا ہووے گھن کے موالیاں کوں ݙیندا۔ جے پیر آپ ودا ہووے اوں ݙیہاڑے خود ڳلیندا، تے شالا اوں روڈ نال ہووے، تے منݨ آلا اوں روڈ نال ہووے۔ کجھ جیڑھا ہے، اساں جنہاں کوں منے نہ چا ثواب، ذکر کر ثواب، ذکر سݨ ثواب، ذکر پڑھ ثواب، ذکر اچ آ کے ٻول ثواب، ذکر اچ آ کے چپ کر کے ٻہہ تاں ہی ثواب۔ چلو، ہک ڳالھ میں کریندا ہاں، سݨدے ٻیٹھے ہو، مت ولا چا سݨو۔ میں ایویں سݨی وداں سیدزادہ، میں اے اتھاں ہر انسان دے مونڈھیاں تے اللہ ݙو ملک ٻلہائے ہوئن، سچ ہے؟ یار ٹھیک ٹھاک ٻولیندے ہیوے، ٻولو میݙے نال۔ سچ ہے؟ اے نیکیاں لکھدے، اے برائیاں لکھدے۔ ایویں اے نیکی، اے برائی۔ او ساݙا کیڑھا کریم خالق۔ نیکی دا ارادہ کر، او ہک وار لکھ ݙے۔ صرف ایہو کجھ آکھے نے یار، دل اچ آکھئی۔ میں نماز پڑھداں، او ہک وار لکھݨا شروع کر ݙے۔ اے آہدے اڄاں تاں ٻیٹھا ہے، ڳیا ہی نہیں۔ ایویں آہدا ٻیٹھا ہے، اس آکھیا میں جو آہداں لکھ ݙے۔ سݨدے ٻیٹھے ہو؟ تے جیڑھے گناہ ہے، آکھ ٻیٹھا، اے نہیں لکھ سڳدا۔ کرسیں تے لکھسی۔ او ایݙا کریم خالق ہے، تساں کل آکھو سی گھر جو سویرے دربار تے مجلس حسین بادشاہ دی، تے اے کم کر گھنوں تے اے سویرے ذکر تے ویسوں، ایکوں تاں اوہی ویلے آرڈر مل ڳئے، ہݨے نال ہی نیکی لکھݨی شروع کر ݙے۔ حیدری۔ اے تاں اوہی ویلے دا لکھدا ٻیٹھے، بھاویں توں اپݨا کم ہی کریندا رہیں۔ حکم ہی من، سوچے نہیں، سوچݨے تاں من نہیں۔ اچھا ولا اے لکھدے، اے خاموش رہندے، جݙاں ایندی واری آوے اے لکھدے، ولا اے۔ او نیکی کرو تے اے لکھدے نا، اے خاموش۔ گناہ کریسو تے اے لکھدے، ولا اے خاموش۔ اللہ دی پوری کائنات وچ ہکا عبادت جیندے اتے ݙوہیں مصروف تھیندن۔ ہائے، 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 ہائے۔ جیڑھے سید ٻیٹھے ہوئے ݙوہیں مصروف تھیندن۔ ایکوں حکم ملدے توں جلدی جلدی لکھ ڈھیر۔ ایکوں حکم ملدے توں ایندیاں پہلیاں برائیاں مٹا ڈھیر۔ او کیڑھی عبادت ہے جیڑھا بندہ محمد و آل محمد اور پاک سیدہ دے دشمن دے جئیں ویلے تبرا شروع کریندا ہے۔ اے لکھدا ڈھیر ہے، اے پہلے گناہ مٹیندا ڈھیر ہے۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ میں ڈھیر نہیں پڑھنا جو میں پاک سیدزادیاں دا زندگی دربار بازار کونی پڑھا۔ پاک سیدہ دیاں شہادتیں میں کونہ پڑھدا۔ سݨدے ٻیٹھے ہیوے؟ پڑھدا تاں میں ہاں، لیکن میں اپݨے رنگ نال گزر وینداں۔ بزرگ آہدے ہن، شریف زادیاں ہن، جیویں نبھی نے نبھا آئیاں۔ جیویں نبھی نے نبھا آئیاں۔ سوکھی نبھی، جیندے بھرا کوئی نہیں، 4 گھنٹیاں چ ٻڈھڑی تھئی ہے۔ تے جیڑھی 18 بھراواں دی بھیݨ ہئی، رنے کرو حسین کوں۔ شبیر دا رووݨ سوکھا ہی نہیں۔ میں آکھاں نہیں، سوکھا ہووے ہا تے ہکا بھیݨ رووے ہا۔ سیداں دے کوئی اتنے ݙکھ ہن، ہک ہک موڑ تے 1000 دفعہ موت منگی۔ سݨدے پیو؟ کہیں ذاکر عالم بانی تے احسان لا کے مجلس تے نہ آیا کر۔ ہک غرض ٹھیک ہے، شریف ہن، او چٹے ݙینہہ کوں لٹے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد۔ للہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین۔ صلوات۔ کل مال خدیجہ۔ کبریٰ دا تھی خرچ اسلام تے ڳیا۔ جیڑھا ترکہ ہا ابو طالب دا، سب دین تے لڳدا رہیا۔ ہک دفعہ وت سݨ، تاکہ ویݨ دی سمجھ آوے۔ کل مال خدیجہ کبریٰ دا، تے تھی خرچ اسلام تے ڳیا۔ جیڑھا ترکہ ہا ابو طالب دا، سب دین تے لڳدا۔ ایجھے لئی کیوں ٻیٹھے روندے ہیں؟ ہکا دھی ہئی، رونق ݙو ویہڑیاں دی۔ تے یوکوں اے عوض نہ ڈھیا۔ حسنین دی ماں دا قبر توݨی ہک ہتھ پاسے دے۔ نہیں۔ ول آئی، بزرگ پڑھدے ہوندے ہن، فضہ در تے کھڑی ہئی۔ سلیمان دو ݙٹھس، بزرگ پڑھدے ہوندے ہن۔ سلیمان دو ݙیکھ کے فضہ آہدی ہے، کیویں گزری؟ سلیمان فضہ دو ݙیکھ کے آہدے، سلیمان ہی آکھا ہے، چپ کر فضہ، تیکوں سارا حال سݨینداں۔ آہدے قرآن راحیل توں جھݨ پیا ہے، ودا ورق قرآن دے چیندا۔ شالا تیرے ٻچڑے جیون، آباد رہویں۔ سلیمان ہی آکھا ہے، چپ کر فضہ، تیکوں سارا حال سݨینداں۔ قرآن راحیل توں جھݨ پیا ہے، او ودا ورق قرآن دے چیندا۔ آہدے چݨ کے ٹکڑے مصحف دے تیری جھولی دے وچ پینداں۔ آہدے توں گھر گھن ونڄ، حسنین دی ماں کوں میں قبر رسول تے وینداں۔ پکا آواز ݙے، ڈبل نہ ݙے۔ ساری مجلس نہیں، ݙو چار جملے سݨݨ دے بعد میں ݙو ویݨ سݨاواں۔ دربار دی کیتی اس تیاری۔ سوکھی کیتی اس۔ شام آلی دھی آکھے، اماں یا رو نہیں یا ونڄ نہیں۔ دھی دو ݙیکھ کے میری سیݨ فرمائے، نہ ونڄاں تاں نبھ ویسی۔ میں نبی دی دھی ہاں۔ میں رسول دی دھی ہاں۔ اگر اڄ میں نہ ونڄاں نا، قیامت تک میݙے بابے دے امتیاں دیاں دھیاں کوں حق نہ ملسی۔ ٹر پئی۔ دروازے تے آ کے بزرگ آہدے ہن، پنج دفعہ میری سیݨ دھیاں کوں سݙے۔ وت دھیاں آئیاں۔ میݙی سئیݨ وݙی دھی دو ݙیکھ کے فرمیندی، میں منہ توں چادر چیندی ہاں، ذرا میݙا چہرہ ݙیکھ۔ جیلے پنجویں دفعہ میݙی سئیݨ منہ توں نقاب ہٹائے، شام آلی دھی آہدی، اماں میں بھل سڳدی ہاں؟ اماں میں تیݙا چہرہ بھل سڳدی ہاں؟ ماء آہدی، متاں ہݨے نہ سنڄاݨے۔ اتھائیں دروازے تے کھڑیاں رہوے، میݙی انتظار ہی کرے، دعا ہی منگدیاں رہوے، شالا میں خیر نال ول آواں۔ نال ہئی دربار مسجد، پتراں کوں نال لا کے، شوہر کوں نال لا کے، آ کھڑی او منبر دے سامݨے، جتھ بابا ٻہندا ہئی۔ سامݨے ہن مسلمان۔ سئیں میݙا لکھاں صحابی ہن، میݙی سئیݨ دے بابے دے لکھاں۔ سیدزادہ کتنے؟ پر اپݨی پاک زبان نال میݙی سئیݨ صرف ترائے اصحابیاں کوں چاچا سݙے۔ سݨدے ٻیٹھے ہو؟ کتنے؟ میݙے ساہ ہی مک ونڄن، زندگی دی لوڑ نہیں۔ پہلے پہلے تاں 3.5 گھنٹاں دے بعد اتھائیں جتھاں کھڑی ہئی، ہولے ہولے آکھس، چاچا سلیمان، میں تھک پئی ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون، شالا تساں آباد رہو۔ چاچا سلیمان، میں کھڑے کھڑے تھک پئی ہاں۔ میں کݙاں درباریں آئی ہاں، میں کوئی کھڑݨ دی ہیلک ہائم؟ مسلمان آہدن، کیویں آئیں؟ بی بی آکھے، حق منگݨ آئی۔ میں پہلے ہی آکھے، میں دربار کݙاں نہیں پڑھے، شہادت ہی کݙاں نہیں پڑھی۔ میں اپݨے حساب نال، اپݨے دل نال، عقیدے نال گزرݨا چاہنداں۔ کوئی گواہ ہی نہیں۔ مسلمان آکھے، کوئی گواہ ہن؟ بی بی آہدے، میݙا شوہر علی۔ آہدن، او تاں شوہر ہے، نہ منظور۔ بی بی آکھے، چاچا سلیمان۔ آہدن، او تہاݙے در دا نوکر ہے، نہ منظور۔ ہر ذاکر توں سݨائی، ماء جیݙی غریب ہووے، جیݙی غریب ہووے، پتراں دی قسم نہیں چیندی۔ کوئی ایݙی مجبور تھی نبی دی۔ سڄے حسن ہئی، کھٻے حسین ہئی۔ ݙوہاں پتراں دے ہتھ رکھ کے بی بی آہدی، من ونڄو، میکوں انہاں دی قسم ہے، میں سچی ہاں۔ شالا تیݙے ٻچڑے جیون، شالا توں آباد رہویں۔ بی بی آہدی، میکوں جوڑی دی قسم، میں سچے پیو دی دھی ہاں، میں سچی ہاں۔ مسلمان آہدن، اے تاں ٻال ہن، انہاں دی گواہی نہ منظور۔ کوئی پیو دا لکھا ہیوی؟ سݨ گھنسیں، کوئی پیو دا لکھیا ہیوی؟ کمبدے ہتھاں نال میݙی سئیݨ پیو دا لکھا ہویا سند ٻاہر کڈھیے، ایویں ودھائی اس۔ اے میݙے بابے دی لکھی ہوئی ہے، میں سچی ہاں، میں سچے پیو دی دھی ہاں، میں اپݨا حق منگݨ آئی ہاں۔ ہک مسلمان میݙی سئیݨ کولوں او رسول دا لکھا ہویا سند جئیں لے گھدے نا، اڄاں اوندے ہتھاں تائیں نئیں پہنچا، تاں میݙی سئیݨ مٹی تے ٻہہ کے آہدن، یا علی سہارا ݙے۔ میں تاں پڑھݨا ہی نہیں سخت، کوئی سݨے تے بھاویں نہ سݨے۔ دھی ݙیہدی رہی ہے، دھی دے سامݨے بابے دا لکھا ہویا سند، مسلمان ٹکڑے کر کے زمین تے سٹے، روندی وی رہی ہے تے چݨدی وی رہی ہے تے ݙیہدی صرف حسین دو رہی ہے۔ کربلا دا غریب آہدے، اماں ٹکڑے چݨ کے میݙو ݙیکھ کے کیوں روندیں؟ ہولے ہولے آہدی، حسین اڄ ݙیکھ نا، ٹکڑے ایویں چݨیندن جیویں میں ٻیٹھی چݨدی ہاں، متاں کربلا دے میدان اچ تیکوں سہریاں والاں دے چݨنے پئے ونڄن۔ ڳئی ہے تاں کمر سدھی ہئی، وال کالے ہن، جوان ہئی، ولی اے، وال سفید، کمر جھک ڳئی، دھیاں دروازے تے کھڑیاں ہن۔ ہݨ میں جیلے میں آکھاں میں سخت پڑھدا ہی نہ، تیری توجہ ہوسی تاں روسیں تاں توں سہی۔ دھیاں در تے کھڑیاں ہن، ماء چپ کر کے نالوں گزری۔ ماء اپݨی مسند تے ونڄ ٻیٹھی، تے دھیاں ٹریاں، شام آلی سئیݨ آلی آ سئیݨ، ماء دے سامݨے آ کے ایویں زمین دا آسرا گھن کے آہدے، مائی، مائی، بھل ڳئی ہیں۔ نبی دی دھی روندی رہی۔ وت دھی آکھے، مائی بھل ڳئی۔ ماء روندی رہی ہے۔ تریجھی دفعہ دھی آکھے، مائی بھل ڳئی، میری ماء دا مصلی ہے۔ عالیہ دا متھا چم کے آہدی، میݙو ݙیکھ، اوہا میں ہاں۔ اماں ڳئی ہاویں حق منگݨ۔ کئی دھی بابے کولوں بعد حق منگݨ ونڄے، ایویں ہوندا ہے جیویں توں گھن آئی ہیں۔ تے ماء ٻیٹھی آہدی ہے، حق کوں میں وت ہی نہ روندی۔ اماں کیڑھا درد رویندی؟ ماء ٻیٹھی آہدی، جیڑھا درد میکوں رویندے او ہور ہے۔ اماں کیڑھا؟ ماء آہدی، ایں دربار اچ ہݨ چٹے ݙینہہ کوں میں تاں تیݙی چادر لٹیندی ݙیکھ آئی ہاں۔ شبیر تسا مریندا ݙیکھ آئی ہاں، میں تاں تیݙے لٹے ہوئے برقعے کوں ٻیٹھی روندی ہاں۔ میں نہ پڑھ سڳدا، ذاکر عالم پڑھدن، اپݨے رنگ وچ ٹھیک ہن۔ جتنے ݙینہہ رہی ہے روندی آئی، روندی ایں آئی، زمین ہل ویندی آئی، نبی دی قبر ہل ویندی آئی۔ کجھ عرصے دے بعد مسلمان ہن، یا علی، نبی دی دھی کوں آکھو رووݨ the time مقرر۔ علی فرمیندن، او کݙاں اچا رنی ہے؟ مسلمان آہدن، اساں اے نہیں آہدے جو اساں آواز سݨے۔ جئیں ویلے زمین ہلدی ہے، ساکوں پک تھی ویندے نبی دی دھی بابے کوں روندی پئی ہے۔ چلو آکھی ونڄاں جملہ سیدہ دا، کہیں دا غریب توں غریب جو ہووے نا، تے قضیہ تھی ونڄے، تھی ویندے۔ ٻاہر مرد آندن روزانہ مکاݨ ݙیوݨ، تے گھر علاقے دیاں مستورات آندن۔ حالت بندے آہدن جو شیعہ روندن، ہائی نبی دی دھی، سورج چڑھدا ہئی۔ میں پڑھا کݙاں نہیں جملہ پڑھدا، متاں میݙی آخری ہووے۔ سورج چڑھدا ہئی، ویڑھے دے درمیان مٹی تے آ ٻاہوے ہا۔ سارا ݙینہہ میݙی سئیݨ دروازے دو ݙیہدی رہوے ہا، متاں کوئی پرچاوݨ آندا ہووے۔ جئیں ویلے ایویں ݙینہہ لہݨ دے نیڑے آوے ہا، ݙوہیں ٻاہیں ودھا کے دھیاں کوں آکھیا، تساں میݙے ڳل ٻاہیں پاؤ چا، میں تہاݙے ڳل ٻاہیں پیندی ہاں، تساں میکوں میݙے بابے واسطے پرچاؤ، میں تہاکوں نانے واسطے پرچیندی ہاں۔ علی مولا آندے رہے، بتول مسلمان آئے کھڑن۔ بی بی آہدی، پرچاوݨ آئن؟ علی فرمیندے، نہیں، روکݨ آئن۔ مولا کیڑھی ڳل؟ علی فرمیندن، او آہدن رووݨ the time مقرر۔ بی بی آہدی، یا علی، میں کݙاں اچا رنی ہاں؟ توں تھکا ٻیٹھا نا، میں کݙاں اچا رنی ہاں؟ میں آکھیا اچا کݙاں نہیں رنی، او آہدن جئیں ویلے زمین ہلدی ہے، ساکوں پک تھی ویندے محمد دی دھی بابے کوں پئی روندی ہے۔ سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی، ہک ہتھ پاسے توں نہیں چا سڳدی۔ ختم میری مجلس۔ 3 جمادی الثانی، صبح the time, اپݨے حجرے اچ دھیاں پتراں کوں سݙیس۔ تھک پئے ہو تاں میں جلدی ویݨ چا کراں۔ سݨدے ہو تاں میں ݙو ترے جملے آکھاں چا۔ دھیاں پتراں کوں سݙیس، تبرکات آلے صندوق دا ڈبہ کھولیس، عالیہ کوں سݙیس، حسین کوں سݙیس۔ توں تھک پئی ہیں۔ پہلے پہلے نبی دی دھی ݙو چھوٹے چھوٹے چولے چائن۔ میں تاں چھوڑ ݙتی مجلس۔ عالیہ دے ہتھاں تے رکھیس تاں ماں کوں آکھے، اماں، میݙا تاں حسن ہی جوان ہے، میݙا تاں حسین ہی جوان ہے۔ اے چھوٹے چولے کیندن؟ ماں ٻیٹھی آہدی، میݙے بعد تیݙا بابا کریسی شادی۔ کلابیہ خاندان دی مستور ہوسی۔ اوندے بدن وچوں چار پتر ہوسن، ہک دھی۔ پنجے وفا دے پتلے ہوسن۔ انہاں چوں جݙاں سݨے نا تیݙے بابے جیندا ناں عباس رکھا ہے۔ اے سیتے چولے پواویں تے اوکوں آکھیں، اماں پئی آہدی ہاوی شریف کنڈ سنڄݨیندن۔ شالا تیݙے ٻچڑے جیون، شالا آباد رہویں۔ اوکوں آکھیں، اماں پئی آہدی ہاوی شریف کنڈ سنڄݨیندن۔ وت میری سئیݨ کوں رومال چایا، چا کے میری سئیݨ دے ہتھاں تے رکھس، اماں، ایݙا قیمتی تاں نہیں، ماء آہدی ہے، جݙاں شریفاں دے وقت آوے، مٹی سونے توں مہانگی ملدی۔ جݙاں کربلا ویسیں نا بھرا دے رلے، تے 10ویں دا ݙینہہ ڈھل پوسی، تیݙے بھرا دا ہک مہمان ہوسی، جیندے ناں حر ہوسی، اوندی لاش چا کے ݙینہہ ڈھلدے ویلے خیمے دے در تے آ کھڑسی۔ تیکوں آکھسی، عالیہ بھیݨ، کوئی کپڑا ہی تاں ݙے۔ بی بی آہدی ہے، عام کپڑا نہ ݙیویں، ایہو رومال ݙیویں۔ تے اوکوں آکھیں، اماں بݨا ڳئی ہاوی۔ شالا تہاݙے ٻچڑے جیون، شالا آباد رہو۔ تساں وسدے ہو اللہ بھاویں۔ وت حسین دا ہتھ نپ کے، بس میں ویݨ کرݨا چاہنداں، عالیہ دے ہتھاں تے رکھس۔ ایندی پارت ہوئی۔ دھی آکھدی، اماں، اے پتر ہے، ٻاہر ہی ویسی، اندر ہی آسی۔ میں دھی ہاں، میݙی پارت ݙیویں ہا پتر۔ ماء آہدی، جیڑھی پارت ایندی تیکوں میں پئی ݙیندی ہاں، خیال کریں، ایکوں 30 ٻہوں لڳدی۔ شالا آباد ہوویں، شالا آباد ہوویں، ایکوں پیاس ٻہوں لڳدی ہئی۔ بس، پتراں کوں سݙیس، ونڄو نانے دی ضریح تے میری شفا دی دعا منگو۔ تھک پیو، نہیں تاں میں باقی زیادہ لمبا پڑھ ونڄاں ہا۔ اپݨے حجرے چ ونڄ کے مصلیٰ عبادت تے فضہ کوں فرمیندن، فضہ دروازے تے ٻہہ، تسبیح دی آواز آوے تاں سمجھ ونڄیں زندہ ہے۔ تسبیح دی آواز ختم، سمجھ ونڄیں دنیا توں ٹر ڳئی۔ نبی دی دھی ݙکھاں توں جان چھڑا ڳئی۔ میرے حسن تے حسین جئیں ویلے نانے کولوں آون، پہلے میری موت دا نہ ݙساویں، کھاݨے کھواویں، چوٹیاں دھواویں، وت میری موت دا ݙسیں۔ تساں تاں میرے دفن کفن اچ رجھ ویسو، تے میرے پتر بکھے نہ رہ ونڄن۔ ݙوہیں ٹرین، وݙا امیر ہے، چھوٹا غریب ہے۔ امیر نانے دی سرہاندی آلے پاسوں آ کے آہدے، نانا، اماں بیمار ہے۔ او نانا، دعا منگݨ آیا ہے، دعا منگیا، یتیم پئے تھیندے۔ او نانا، ساݙی ماں بیمار ہے، دعا منگݨ آیا ہے، اللہ شفا ݙیوے۔ نہیں، مصائب میری پنی ہوئی کھڑا ہے۔ جیڑھا بندہ اڄ نہیں روندا، وت کݙاں روسی؟ ٻہوں ݙکھی ہئی نبی دی دھی۔ حسن آہدا رہیے، حسین سݨدا رہیے۔ وت کربلا دے غریب آکھے، حسن توں امیر ہیں، ڳالھیں وی امیراں آلیاں کریندیں، ہٹ ونڄ، میکوں نانے نال ڳالھ کرݨ ݙے۔ کربلا دے مسافر نانے دی مزار کوں ہاں نال لا ڳئے، نانا، نانا، اماں بیمار نہیں، ساݙی ماں کوں ٻہوں مارا نے۔ او نانا، پچھݨ آیا شاعری تیݙا، ساݙی ماں کوں ٻہوں مارا نے۔ او نانا، ساݙی ماں زخمی ہے، ساݙی ماں لحظے دی مہمان ہے۔ تیاری کر یار، تیاری، جیڑھا بندہ آئی رووݨے۔ حسین دا ویݨ مکا نہیں نبیاں دے۔ سردار نبی دی مزار شق ہوئی ہے، کمر توݨی ٻہہ رہے۔ پتراں دا منہ چم کے آہدن، ول ونڄو، یتیم تھی ڳئے وے۔ آہدن، ول ونڄو، ماں مر ڳئی وے، او میرے لالاں دی جوڑی ٻچڑے۔ شالا توں وسدا رہویں، آباد رہویں۔ وݙا حسن، چھوٹا حسین، کوئی اتنا پیار ہئی حسین دا ماں نال، اڳوں آندا دوڑدے۔ دروازے تے آئے، فضہ روندی بیٹھی ہئی، آندا ݙیکھ کے اکھیں صاف کیتیاں نے۔ ݙوہیں بھرا کولوں آ ڳیا، آہدن اماں فضہ ساݙی ماء گھن ڳئی ہے۔ جناب فضہ دی ماء نیندری وے، پہلے کھاݨا کھاؤ۔ حسین آہدے اماں ذرا میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ شالا تیݙے وݙڑے ݙینہہ آباد رہوے۔ میݙو ݙیکھ میں حسین ہاں، نانے کول ڳیا، نانا دعا منگݨ آیا۔ نانے آکھے ول ونڄو، یتیم تھی ڳئے او، ماء مر ڳئی ہے۔ شالا تیݙے وݙڑے ݙینہہ۔ فضہ آہدی پہلے کھاݨے کھاؤ۔ حسین آہدے جنہاں دی ماء مر ونڄے، کھاݨے نہیں کھاندے۔ دروازہ کھول، فضہ دی ماء منع کر ڳئی ہاوی۔ حسین آہدے کیندے واسطے؟ دائی آہدی ہے تیݙے واسطے۔ ماء منع کر ڳئی ہاوی۔ کئی قدم پچھاں ہٹ ڳیا تے چلو آسی جو سہی کربلا۔ شالا آباد رہوے۔ کربلا دا نام ہے یا ݙوہیں ہتھ دروازے تے ہن، دائی آوݨ ݙے، میݙا کربلا دا تسا ہے۔ آہدی آوݨ ݙے، میݙا کربلا دا غریب پتر ہے۔ تھک پئی ہیں تے اتھائیں ختم۔ میں پہلے ہی آکھیا میں غسل کفن کݙاہیں نہیں پڑھے۔ غریب توں غریب مر ونڄے، جیݙا غریب، اوندے اعلان تھیندن، تھیندن، ہر جا تھیندن۔ کوئی ایݙی غریب ہئی نبی دی دھی، نبی دی دھی دنیا توں ٹر ڳئی ہے، تاں علی دھیاں پتراں کوں ودا آہدے اچا نہ رووو، متاں مسلمان سݨ گھنن۔ شالا توں آباد ہوویں، آباد ہوویں، تہاݙے ٻچڑے جیون۔ غسل ݙتا اس، کفن ݙتا اس، جنازہ تیار، ہر کوئی ملدا رہیا ہے، حسین نہیں ملا۔ علی آہدن حسین توں نہیں ملدا۔ حسین آہدے میری ماں فخر مریم، میں فخر عیسیٰ، جے تئیں ماں نہ سݙیسی میں کوئی نہیں ملݨا۔ علی فرمیندن حسین جڳاوݨ تاں تیݙا ہی حق بݨدا ہے۔ ماں کوں جڳا، حسین ماں دے نال آ کے ایویں ستا ہے جیویں چھوٹے ٻچے ماواں نال سمدن۔ غریب ہولے ہولے آکھے اماں، میں کربلا دا غریب۔ اماں میݙو ݙیکھ، میں تیݙا ترے ݙینہاں دا تسا پتر۔ میݙی سیݨ دیاں کفن اچ ٻاہیں ودین، بی بی آہدی ہے آؤ میݙا کربلا دا تسا ٻچڑا۔ بی بی آہدی ہے وی ماں دا ادھار، جݙاں شام غریباں آواں میݙا ادھار ضرور لہاویں۔ شالا تیݙے ٻچڑے جیون، آباد رہویں۔ ہر کوئی ملدا رہیا ہے۔ دھیاں پتر روندے رہن۔ علی آہدے حسین تیݙی ونڈے دی بھیݨ گھن ڳئی ہے۔ حسین آہدے بابا توں میری ماں دے کول ٻیٹھیں، میری بھیݨ کوں شرم آندے، تیݙے سامݨے ماں دے میت دے کیویں آوے؟ اچا رنے علی تے آہدے میں ٹرا وینداں، ونڄو گھن آؤ۔ شالا توں آباد رہویں۔ آکھو تاں یا علی جیڑھی وسدے زمانے تیݙے سامݨے نہیں آندی۔ اللہ ڄاݨے او بدمعاشاں دے مجمع اچ کیویں ٹردی رہی ہے۔ جیں ویلے آہدی ہئی چادر ݙیو، میں نبی دی دھی ہاں۔ بسم اللہ۔ مالک بے اولاداں کوں اولاد ݙے، بے رزقاں کوں رزق، بیماراں کوں شفا، مروں حسین حسین کرن، قبر اچ اٹھوں علی علی کرن، حادثاں گناہگاراں دا، داوݨ پنجاں ٻارہاں دا، الہی ذکر دا ثواب، نذر نیاز لنگر طعام، مومناں دے ٹر آئے ہنجوں وہائے دا ثواب، جو اہتمام کیتا ڳیا اوندا جو ثواب، میں اکیر دی ڈیوٹی دا ثواب، اللہ تیری بارگاہ اچ، اتھوں جو ملے امام زمانہ دی بارگاہ اچ، اتھوں جو ملے جتنے مرحومین، مومنین، مومنات چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین، مومنات تشریف گھن آئے، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان مجلس سادات عظام دے جو بزرگ لواحقین چلے ڳئے، انہاں دے روح کوں ملے۔ اللہ درجات بلند فرماوے۔ آل محمد دے سائے تلے ہوون۔ مالک ساݙے وارث دا ظہور فرماوے، اکھیاں کوں زیارت، اللہ اس قابل بݨاوے۔ جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائے۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرہ حیدری۔